ھۆرمەتلىك ۋەتەنداش، بىز ئەمدى سايلام توغرىسىدا توختىلايلى. قىسقىچىراق توختىلايلى. بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 4-كۈنى. سايلام ئەنە شۇ ئەھۋالدا باشتا ئېيتقاندەك، لېكىن قىسقىچە مۇنداق بىر توختىلىپ ئۆتەيلى. تېز خەۋەر. پىرېزىدېنت ترامپ يېرىم كېچىدە غەلىبىنى جاكارلىدى ياكى ئېلان قىلدى. جو بايدېننى قوللىغۇچىلارنىڭ بېشى چۈشۈپ كەتتى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 4-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا چوڭ سايلام كېچىسى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ نامزاتى، نۆۋەتتىكى پىرېزىدېنت دونالد ترامپ نۇتۇق سۆزلىدى. چوڭ سايلام كېچىسى نۇتۇق سۆزلىدى. دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: راستىنى ئېيتسام، بىز ئاللىقاچان غەلىبىگە ئېرىشتۇق. بىز ئالىي سوتنىڭ داۋاملىق بېلەت تاشلاشنى توختىتىشىنى تەلەپ قىلىمىز. پىرېزىدېنت ترامپ قوللىغۇچىلارغا مۇنداق دېدى: مەن سايلامدا غەلىبە قىلىمەن ۋە پېنسىلۋانىيە شتاتىدا تولۇق غەلىبە قىلىش پۇرسىتى بارلىقىغا ئىشىنىمەن، دەپ تەكىتلىدى. ئامېرىكا شەرق ۋاقتى 11-ئاينىڭ 4-كۈنى ئەتىگەن سائەت 0دە كۆپلىگەن بېلەت تاشلاش پونكىتلىرى تاقالدى. بېلەت جىددىي سانىلىۋاتىدۇ. بىراق سايلام رىقابىتى كىشىنى چۆچۈتىدىغان بىر باسقۇچقا كىرىپ كەلدى. دېموكراتلار پارتىيىسى نامزاتىنى قوللاپ كېلىۋاتقان شتاتلار بېلەت ساناشنى تۇيۇقسىز توختاتتى. بولۇپمۇ مۇھىمنىڭ ئىچىدىكى مۇھىم شتات پېنسىلۋانىيە شتاتى ئەتىگەن سائەت 4تە تارقالغان خەۋەردە بۇ شتات بېلەت ساناشنى توختاتتى. ھەپتىنىڭ 5-كۈنى داۋاملاشتۇرۇپ سانايدىغان بولدى. چۈنكى قانۇن ئەمەلدارى يوقىلىپ كەتكەن 30 مىڭ پارچە بېلەتنى ئىزدەپ تاپىمىز، دېدى. ئەگەر مۇنداق بولىدىغان بولسا، 4-كۈنى قايسى تەرەپنىڭ غەلىبە قىلغانلىقىنى ئېلان قىلىش مۇمكىن بولماي قالىدۇ. نەتىجىنىڭ كېلەر ھەپتە چىقىدىغانلىقىنى كۈتۈپ تۇرۇشقا توغرا كېلىدۇ. تورداشلار مۇنداق مۇھاكىمە قىلىشتى. پېنسىلۋانىيە شتاتىدا بېلەت ساناش توختاشتىن بۇرۇن بۇ شتاتتا بۇ شتاتتا سانالغان بارچە بېلەت، سانالغان بېلەتنىڭ مىقدارى 59%كە يەتكەن چاغدا پىرېزىدېنت ترامپ 61 مىڭ پارچە بېلەت بىلەن يېتەكچى ئورۇندا تۇرۇپ كەلدى. تەۋرىنىپ تۇرغان ئالتە شتات ئىچىدە پېنسىلۋانىيە، مىشىگان شتاتى، ۋىسكونسىن شتاتلىرى ئىككى تەرەپ تالىشىدىغان قىزىق نۇقتىلىق بەلباغلار ئىدى. نۆۋەتتە پىرېزىدېنت ترامپ بۇ ئۈچ شتاتتا جو بايدېننىڭ ئالدىغا ئۆتۈپ، پىرېزىدېنت ترامپ 50.5%لىك نەتىجە بىلەن 46.1%لىك نەتىجىدە تۇرغان بايدېندىن ئۈستۈن تۇردى. مىشىگان شتاتىدا پىرېزىدېنت ترامپ 54.8%لىك نەتىجە بىلەن جو بايدېننىڭ 43.4%لىك نەتىجىسىدىن ھالقىپ چىقتى. ۋىسكونسىن شتاتىدا پىرېزىدېنت ترامپ جو بايدېننىڭ 48.3%لىك نەتىجىسىنى 50%لىك نەتىجە بىلەن بېسىپ چۈشتى. ئۈستۈنلۈك ئاجىز بولسىمۇ، ۋىسكونسىن شتاتىدا پىرېزىدېنت ترامپ دېموكراتلار پارتىيىسى نامزاتى جو بايدېنغا سېلىشتۇرغاندا 12 مىڭ پارچە بېلەتكە ئارتۇق ئېرىشتى. لېكىن تاشقىرىدىكىلەر دېموكراتلار پارتىيىسى بۇ ئۈچ شتاتتا سەتچىلىك پەيدا قىلىدۇ دەپ ئەيىبلەشتى. ئەنسىرەشتى. كەچۈرۈڭلار، ئەنسىرەشتى. ئوبزورچى ساۋ چاڭچىڭ تىۋىتتېرغا مۇنداق يازدى. تەۋرىنىپ تۇرغان شتاتلاردا پىرېزىدېنت ترامپ مۇقىم غەلىبە قىلىپ كەلدى. ھازىر CNN، ئامېرىكىنىڭ ئىسىملىق تېلېۋىزىيەسى، ۋە MSNBC، ئامېرىكىنىڭ تېلېۋىزىيەسى قاتارلىق تېلېۋىزىيە قاناللىرىنىڭ مۇقامى ئۆزگىرىپ، مەغلۇپ بولۇشنى تەن ئالماسلىققا تەييارلىق قىلدى. سولچى گېزىتلەر، سولچى تېلېۋىزىيەلەر دەپ كېلىنىۋاتىدىغۇ، شۇنى دەۋاتىدۇ ساۋ چاڭشىڭ ئەپەندى. مەغلۇپ بولۇشنى تەن ئالماسلىققا تەييارلىق قىلدى. بىر ئېغىزدىن دېگۈدەك، چوڭ سايلامنىڭ نەتىجىسى بىر نەچچە كۈنلەردىن كېيىن ئوتتۇرىغا چىقىدۇ دېيىشتى. سولچىلار مانا مۇشۇ قىياپەتتىكى سولچىلاردۇر. ئامېرىكىدىكى سولچىلار مانا مۇشۇ قىياپەتتىكى سولچىلاردۇر. ھازىر ئامېرىكىدا ئۇيغۇرلاردىنمۇ سولچىلار پەيدا بولۇپ قاپتۇ. ئۇلارنى سولچى نېمە، ئوڭچى نېمە دېسە، مەنىسى يېشىپ بېرەلىشى ناتايىن. بىراق سولچىلار پەيدا بولۇپ قاپتۇ. ھاياجان بىلەن بىر ئىككى جۈملە سۆزلىگەن ئادەملەرمۇ بار. كېيىنكى مۇھاكىمىلەردە كۆرۈپ باقارمىز قېنى. سولچىلاردۇر. سولچىلار مانا مۇشۇ قىياپەتتىكى سولچىلاردۇر. غەلىبە قىلالمىغاندا مۇتتەھەملىك قىلىدۇ. گەرچە قىيىن بولسىمۇ، ئامېرىكا خەلقى ئەنئەنىۋى ئۇلۇغ ئامېرىكا مەيدانىدا چىڭ تۇرىدۇ. سولچىلار مەقسىتىگە يېتەلمەيدۇ، دېدى ساۋ چاڭچىڭ ئەپەندى.